तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए हैदरी। चंद ऐलानात करने के लिए हाजिर हुआ हूँ। सबसे पहला ऐलान इंशाअल्लाह अल अज़ीज़ इसी इमाम बारगाह में 20 सफ़रुल मुज़फ़्फ़र को एक मजलिस अज़ाब सिलसिला चेलम सैयदुल शोज़ा मुनक़िद होगी, जिसमें इंशाअल्लाह मौलाना अफजल हैदरी साहब और ज़ाकिर आले बैत कलीम अब्बास ऑफ मंडी बहाउद्दीन, जिन्होंने गुज़श्ता अशरा हमारे पास पढ़ा गया इमाम बारगाह में, वो और हाफिज़ सैयद मोहम्मद ऑन शिराज़ी साहब खिताब फरमाएंगे इंशाअल्लाह अल अज़ीज़। 20 सफ़र को इसी इमाम बारगाह में मजलिस अज़ाम मुनक़िद होगी, जिसमें मौलाना अफजल हैदरी साहब, सैयद हाफिज़ ऑन मोहम्मद शिराज़ी साहब और जनाब कलीम अब्बास साहब खिताब फरमाएंगे 20 सफ़र को। उसके बाद 21 सफ़र को यहीं पर मजलिस अज़ा होगी बसिलसिला बराए इशाले सवाब खान रियाज हुसैन खान मरहूम, इसी इमाम बारगाह में मजलिस अज़ा होगी 21 सफ़र को, जिसमें मुल्क के नामवर ज़ाकिरीन निज़ाम खिताब फरमाएंगे। एक ऐलान मेरे ज़िम्मे और लगाया गया था, 20 सफ़र को भोचरा कोना में मजलिस होगी, काफ़ी सारे ज़ाकिरीन निज़ाम के उन्होंने नाम लिखे हुए थे, वहाँ भोचरा कोना में अड्डा आमदपुर के पास मजलिस अज़ा होगी, जिसमें काफ़ी सारे हजरात ज़ाकिरीन तकी क़यामत और जाफ़िर तैयार, उनके नाम मुझे बताए गए थे, काफ़ी सारी लिस्ट है, मैं वो बयान नहीं कर सका, उनसे माजरत चाहता हूँ। एक दफ़ा दोबारा मैं आपको आपकी समातों को परेशान कर रहा हूँ कि 20 सफ़र को इसी इमाम बारगाह में मजलिस अज़ा होगी, जिसमें मौलाना मोहम्मद अफजल हैदरी, ज़ाकिर आले बैत जनाब कलीम अब्बास साहब और ज़ाकिर आले बैत जनाब हाफिज़ सैयद मोहम्मद ऑन शिराज़ी साहब खिताब फरमाएंगे, और इख्तिताम मजलिस पर शबी ज़ुलजना बरामद होगी। तमाम मोमिनीन से शिरकत की इस्तदा है, तमाम मातमदारों से इल्तिजा है कि उस जुलूस में शिरकत फरमा कर जुलूस की रौनक को दुबाला करें। आप फिर कहेंगे कि मैं बार बार ऐलान करने लग जाता हूँ, मौलाना इकबाल साहब से राबता हुआ है, वो पहुँचने वाले हैं, आप परेशान ना हो, हमारी भी मजबूरियाँ होती हैं, हमने इनको पढ़ाना होता है, उनकी मजबूरियाँ होती हैं कि उनको लोगों ने सुनना होता है, वो पढ़ के आते हैं, टाइम देते हैं, इसलिए वो ज़रा लेट हैं, तो आपसे मैं उसकी माजरत चाह रहा हूँ। मैंने एक अज़ीज़ को बुलाया है, वो आते हैं, वो खिताब फरमाएँगे। उस वक़्त तक कौन जाने किस तरह ज़ैनब गई दरबार में, कौन जाने किस तरह ज़ैनब गई दरबार में, हाथ पाबंदे रसन थे यूं लुटी बाजार में, दुख पे दुख इतने सहे उम्मुल मसाइब हो गई, दुख पे दुख इतने सहे उम्मुल मसाइब हो गई, जो न घर पे चल सकी थी चल पड़ी बाजार में, जिस नबी के घर की शाहिद आया ततहीर थी, उस नबी की बेटियां थीं और बलवाए आम था, बराए खुशनूदी मोहम्मद वाले मोहम्मद बुलंद तर सलवात। ज़ाकिर आले बैत सैयद इब्रार शाह साहब अगर मेरी आवाज़ सुन रहे हैं तो मैं उनके इंतज़ार में हूँ 10 मिनट के लिए, मौलाना साहब सिर्फ 10 मिनट ताखीर से हैं, आप आएं। اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا
ودلیل وائنا حتیٰ تسکنہ ارزقتون وتمتعہ فیہا طویلا، یا رب محمد و آل محمد، یا کاشف الکرب یوم وجہ الحسین علیہ السلام، اکشف کربی بحق حقیق الحسین علیہ السلام، ناد علین مظہر العجائب، تجد ہونا لکا فی النوائب، کل ہم و غم سی انجلی بعظمت کا یا اللہ، بے نبوت کا یا محمد، بے ولایت کا یا علیو یا علیو یا علی، رب انی مغلوب فانتا سر، بحق دم الحسین علیہ السلام، بحق فاطمۃ الزہرا سیدۃ النساء العالمین، صلوات باواز بلند پڑھو اپنے ڈیوٹیشن۔ پھر بھی اگر زحمت محسوس نہ کرو، صلوات دا پڑھنا، درود دا پڑھنا عین عبادت ہے، واجباً پاک سین دی زہرا دی ذات تے باواز بلند صلوات پڑھو۔ میں صلوات آکھیے چند بندیاں نے، بالکل جی بے فکر ہو، بے فکر ہو، کوئی ذاکر بن کے نہیں آیا، نہ ہی کوئی اپنا آپ منوانا ہے۔ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے کہ جس جگہ تے بھی سائیں اتلے ڈیوٹی لاون، انسان اتھے اپڑ جاندا ہے، کہ بالکل عین موقع تے مینوں بلایا گیا ہے۔ کوئی اپنا آپ منوانا نہیں ہے، فقط اور فقط تہاڈیاں دعاواں لین واسطے حاضر ہوئے ہیں ہر بندہ۔ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، کوئی کسے ذاکر دی گل نہیں، کسے مولوی دی گل نہیں، میرا اپنا عقیدہ ہے کہ اس صف وچ، اس بارگاہ وچ آندا وہ ہے جس نو سائیں آپ بلاون۔ ہاتھ بن کے تہاڈے کے منت پہ کرداں، سیداں ذاکر سمجھ کے نہیں، سید سمجھ کے میری تائید ضرور کرنی۔ ہر بندہ اس بوئے تے مانگت بن کے آندا ہے، سوالی بن کے آندا ہے، میں سمیت ہر بندہ اس بوئے تے سوالی بن کے آیا ہے۔ دعا ہے مالک کائنات، جتنے بھی صاحبان دور نزدیک تو ٹر کے آئے ہو، خالق کائنات تہاڈا قدم قدم تے ٹر کے آیا، اپنے بارگاہ توحید وچ قبول اور منظور فرمائے۔ مالک کائنات اج دے دن دا صدقہ، خالق کائنات جتنے بھی جتھے جتھے بھی علی ان ولی اللہ پڑھن والے آباد و شاد ہیں، کسی بھی مشکل وچ ہیں، مالک کائنات صدقہ چ ہر دم سمین دا انہاں دی تمام مشکلات آسان فرما۔ علی ان ولی اللہ پڑھن والے جتھے بھی آباد و شاد ہیں، مالک کائنات تا قیامت انہاں دے گھراں نو سدا آباد و شاد رکھ۔ جڑے جڑے بندے امیر بن کے نہیں، خان بن کے نہیں، ملک بن کے نہیں، بلکہ اپنے آپ نو صرف اور صرف اس بوئے تے سوالی بن کے، مانگت بن کے آئے ہو، اپنے اپنی دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو۔ ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ الذی نور قلوبنا الصلاۃ والسلام علی من کان نبیوں، من کان نبیوں آدم بین الماء و تین، بواز بلند صلوات۔ صاحب تا اسمہ مرفوع منقوش فی اللہ والکلم، احمد مصطفی صلوات۔
والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين صلوات الصلاة والسلام على سيدة جليلة مخدومة محروم عن حق سید دل نساء العالمین ادبیاں لتھا توک سجاد دی گردن دا واہ واہ مالک زندگی دا کوشش کرنی ہے ذکر نو نگاہ وچ رکھنا ہے جڑا بندے میں نوکر ہزار دفعہ میں نوکر ادبیاں لتھا توک سجاد دی گردن دا کر لے کوشش جڑے بندے پنن آئے بیٹھے ہو کرنا کوشش جڑے بندے ماتم نہیں کر سکتے ہائے ضرور کرے آدھا پیاں لتھا تو سجاد دی گردن دا تے کیسا لدی قید دے بعد بہر سے بعد زندہ دے وچ وہ ٹرے پیو تے پتار میں نو کر ہزار دفعہ میں نو کر چاہے میں کو تھکدا پیا میں نو کر ہزار دفعہ آدا پیا لتھا تو سجاد دی گردن دا تے کیسا لدی قید دے باد بہر سے بعد زندان دے وچ وہ ٹرے پیو تے پتار آزاد میں نو کراں میں نو کراں جڑے بندے اجا عبادت شامل نے جڑے بندے ذکر نو نگاہ چ رکھ کے روندے پئے ہو جڑے بندے ذکر نو نگاہ چ رکھ کے امام بارگاہ چایو منت پیا کردا سیدا ہاتھ بن کے تہاڈی منت پیا کردا ذکر نو ذہن چ نہ رکھیا ہے ذکر نو ذہن چ رکھیا ہے آزاد آرا منبر دی قسم ہے جدنی کائی قیدی رہا ہوندا ہے خوشیاں منیندا ہے واحد کائنات وچ حسین دا پتر ہے جڑا قید چھٹن دے بعد رات ود گئی ہے میں نو کراں میں نو کراں ہزار دفعہ میں لکھ دفعہ واحد کائنات میں نو کراں میں نو کراں ہزار دفعہ لکھ دفعہ واحد کائنات وچ حسین دا پتر سجاد جنی قید مکن دے بعد رات ود گئی ہے تے رو رو کے ظالم والے پاسے ویکھیا دا او بے غیرتا شرم کر ہن کیڑا فائدہ ہے او جڑی سکدی آئی او شام دفن ہو گئی ہے میں نو کراں ہزار دفعہ کر لے کوشش جڑے بندے پنن آئے بیٹھے ہو کرے کوشش ہزاداروں ممبر دی قسم ہے جڑا بندہ ہن تائیں نہیں سمجھا اونوں عبادت شامل کرن واسطے میں جملہ بدل کے پڑھدا ہزاداروں میں جملہ بدل کے پڑھدا ہن کوئی بندہ عبادت نہ کر سکے او دا اپنا مقدر ادا پیا چھٹی قید شریف قبیلے دی تے بو مدت طویل دے بعد بیٹھا وال وال گندا ہے جیندیاں کو وہ مت ود ونجے میں نو کر میں نو کر ہزار دفعہ میں نو کر میں نو کر میں نو کر ہزار دفعہ لکھ دفعہ کر
ہاتھ نہ بنے میں نو کر ہزار دفعہ جڑا بندہ جا عبادت شامل نہیں ہو سکیا ہن عبادت شامل کرن واسطے میں جملہ بدل کے پہ پڑھدا دا پیا لتھے زیور زہرا جائیاں دے کر لو کوشش مظلوم دے غربت تے رون دے میں لکھ دفعہ کہ میں نو کراں جڑے بندے اج عبادت شامل لے ہو سکے جڑا بندہ سجاد نو اج نہیں رو سکدا اپنے گناواں دی معافی منگے آزادارا ممبر دی قسم ہے زندان دا دروازہ ہے زانواں دا مصلی ہے کائنات دا سب تو بڑا نمازی ہے سجاد زانواں تے سر رکھ کے سجدہ کریندا ہے دے کیوں نہ زانواں تے رکھ کے سجدہ کیوں نہیں کریندا مٹی تے کیوں نہیں کریندا میں کو اللہ میں عباد دی قسم ہے مٹی تے سجدہ اس واسطے نہیں کر سکدا زنجیر اتنے وزنی ہیں جڑے جھکن نہ دیندے جھکیا نا لالا ہاتھ بن کے آدا بابا جی کا نہ تھی میرا گل دکھ دایا دشمن دا دشمن سپاہی آیا ہے امام دے زنجیر لا کیا دے حاکم سدین دے امام دے کیوں سدین دے دے مرضی تو سدین دے کیڑا بندہ ہے جڑا ماں دی جھولی چوں مجلسا سن جاندا ہے ہن عبادت شامل نہیں ہو سکدا ممبر دی قسم ہے سجاد دی رات ودیے رو کیا دے نوں دی مرضی نہ سنا میں ہوں بہن تے بھرا دے پیار دا کہہ دیاں جندا بھرا نیز تے اکھ بند کریا بہن چپ کر کے معاملے چ بہ ویندی آئی میں نو کر ہزار دفعہ میں ہزار دفعہ کہ میں جنو کر میں کو تھکدا پیا ہزار دفعہ آدھا پیا چھٹی قید شریف قبیلے دی تے بوں مدت طویل دے بعد بیٹھا والے والے گندا ہے جی دیا کو وہ مت ود ونجے تعداد کے وجہ جو شی آج بھی 1400 سال دے بعد روندے ودے نا آزادار ارمان اسے گل دا ہے پوائد کائنات وچ حسین دا پتر ہے جن دی قید چھٹن دے بعد رات ود گئی ہے آزادار ممبر دی قسم ہے اس لے بے غیرت سپاہی دا ہے سجاد حاکم سدین دے امام آدھے کیوں سدین دے آدھے مرضی تو سدین دے امام دی رات ودیے تے رو کیا دے ان دی مرضی نہ سنا میں بہن تے پھرا دے پیار دا کہہ دیا آدھا یا نہ آ تیری اپنی مرضی ہے یا کے میں ہی کنڈ دے ظلم کرے سیا اس لے سیدہ دے ٹور ظلم سنگ دی جگایا وہاں امام باکر آلے پاسے وے کیا دن باکر پوتر اٹھ پیشی پیشی دا نام آیا رنائے باکر تے بابے گیا ہاتھ بن گیا دا ہے بابا ادھرات کو کہے بے دیوی پیشی ہوں دیا ساڑی رو گیا دا ہے باکر وطنا لائے ساں بے وطن آئے و آزاد ساں کہہ دیا ہے باکر کوئی نہیں رہ گیا رنائے باکر تے رو گیا دا ہے باکر آدھا ہے بابا کوئی نہیں رہ گیا جڑائے سگال دا بدلا گھنے رنے سجا تے رو گیا دا ہے باکر پتر نروا بدلے پھرا گھن دن میں اکبر مرا بیٹھا میں نو کراں میں نو کراں کر لے کوشش پنن دی جڑے ذکر نو نگاہ چ رکھ کے رونا ایو باکر پتر نروا میرا قبر ماریا گیا ہے میرا قاسم ماریا گیا ہے آزاداراں دوے پیو پتر ٹر پئے دربار یزید چاہے نا دربار یزید چاہ کے آزاداراں جس لے سامنے ہوئے نا سامنے آئین یزید تخت تے بیٹھا ہی اٹھ کے سجاد علی پاسے آیا ہے سپاہی نشارہ کر کے آدھا ہے سجاد نو کرسی دیو ڈاڈا تھکا ہے کرسی دا نام آیا ہے سیدی رات ودی تے رو کیا دن کو جو شرام کرو این جس جگاتے تے میں کو کرسیاں دین دیو کئیاں وہ جتے نو گھنٹے پابند تھی کے میں نے میں نو کراں میں نو کراں ہزار دفعہ میں کو تھکدا پیا چاچا میں نو کراں چاچا سید آدھے کچھ شرم کروئی نجس جگہ تے میں کو کرسیاں دیں دے اوکیاں وہ جتاں نو گھنٹے پابند تھی کے میڈیاں پھپیاں کھڑیاں رہیاں آزاداروں کیڑا بندہ ہے جڑا ہونی عبادت شامل نہ ہو سکے رنے سجا تے رو کے آدھے میڈا ہاتھ ناپ کے آئیو بہن آدھی تے سجاد میں بوں تھک گئیاں وہ پوچھ دیں ظالم تو میں بے ونیاں وہ میڑیاں تلیاں زخمی
मैं नौकर हाँ, हजार दफा का लख दफा का मैं को नौकर थकता पिया, मैं हजार दफा का सैयद आदे कुछ शराम करो इन जस जगा दे ते मैं को कुर्सियां दे दो कईया वो जिथे नौ घंटे पाबंद थी के मेडिया फुफिया घड़िया रइया रो रो के सजा दा दे मेडा हाथ नाप के आयो बैण आदी ते सजाद मैं बो थक गईया वो पुछ दे जालिम तू मैं बह वन्या वो मेडिया तलिया जख्मी तइया केड़ा बंदा है जड़ा हुण इबादत नहीं कर सकदा उसले सजाद आले पासे वेख्या दा मैन प्यो ते बिरा देखों नी माफी दे माफी दा नाम आया सैयदी रात वधीए रो क्या दा बेगैरता माफी मालकां तू मंगी वेंदी मैं मालिक ना उसले सजाद आले पासे वेख्या दा सजा जे तू मालिक ने वा तू कौन है आजादारो मातम कर सकदे हो मातम करया हाय कर सकदे हो हाय करया मिंबर दी कसम है सजाद रुने ते रो क्या दा बेगैरता मैं मुहारियां आदा कहना मुहारियां सजाद रो के आदा आंदा मुहारियां जड़ी तेरे बाजार च चादर मंगदी रही है मैं नौकर कर लो कोशिश मैं नौकर मैं लख दफा ओ बेगैरता मैं उंदा मुहारियां जंदी मुहार नप्पण की ते अंबिया सिकदे टुर गैर ओ बेगैरता मेरी फुफी दे जिना मैं मुहारियां मेरी फुफी तेरे के हाथ बन के आ दी आई बेगैरता या कर मैं तेरे नबी दी दीया ओ बेगैरता हुण माफी मंगदा है आदा सजाद मैन प्यो ते बिरा देखूं नी माफी दे माफी दा नाम आया ददारो मैं तुहाडे वास्ते जुमला पिया पढ़दा कोई बंदा इबादत च न रह वंजे उसले सजाद रुने दे रो के आ दिन बहु जशान मनाए नी हाय वो शाम दे विच ते मैं डाक बार कताल करा के वो हुण माफी मंगदा है हाय वो बेगैरत वो मेरा सारा घर मैं नौकर चाचा मैं नौकर हजार दफा ओ बेगैर दबो जशान मनाए नी आए वो शाम दे विच ते मैं डाक बार कताल करा के वो हुण माफी मंगदा है आए वो बेगैरत वो मेरा सारा घर लुटवा के सैयद रुने ते रो के आ दे किवें कफन दी जाते आयो भैन मेरी गये मैला चोल मैं नौकर चाचा मैं हजार दफा का मैं को थकदा पे सैयद नुने तेरो के आदा बेगैरता मैं जानदा आजादारो मिंबर दी कसम है वायद सजाद जिसले बहन दा जनाजा चाक टुरिया उसले बेगैरत हस हस के आ दिया वेखो केडा गरीब है बहन नु कफन ही नहीं पा सकिया सैयद ने तेरो क्या दे बगैरता मैं बहन नु कफन ना पा सकिया बगैरत हस हस के आ दिया नो सजाद रोंदा वेंदा है आजादार मैं नौकर मैं आजाद मैं नौकर आजादार मिंबर नहीं कसम है जड़ा बंदा सजाद दी गुरबत अज नहीं रो सकता वत पता नहीं कदा रोसे आजादार मिंबर दी कसम है वापस आया जिंदा ने सजाद उसले मेरी सहन वे क्या दी सजाद तेरी रात क्यों वद गई है रुने सजाद तेरो क्या दाय अम्मा होना दाय तेरी कैद रहाए उसले सजाद आले पासे वे क्या दी सजाद पुत्र मोया नाल मरनी वंजीदा सजाद जे मैं मरना होवे मैं नौ फिर रावानिया लाशा करबला दे मैदान च न छोड़ा मैं करबला दे मैदान च मर वंजा सजाद ना रो ना आप ना रो मैं रवा सजाद आले पासे वेख्या दी सजाद ओ साखे कैद रहाए तेरी रात वद गई है रुने ते रो के सजाद मैं आखरी जुमला पिया पढ़ना खुदा वास्ते मेरे आले पासे तवज्जो करया है रुने सजाद ते रो क्या दा अम्मा हुण क्या फायदा मेरी बहन सिकदी टुर गई है जड़ी आ दी है सजाद पक्षी भी वतना ते वल्ले वेंदे कदा मैं मदीने वल सा सजाद पुछ दे असा मदीने कदा वल सा